بنیاد ہے۔ پہلی مجلس پڑھی ہے شام دے وچ جݙاں سیݨ تھئی ہے آزاد ہے۔ اے اوہا پہلی مجلس بھرا دے چہلم دی جیڑھی پڑھی ہے نا بھیݨ، تیں چہلم کرائے نا، بھیݨ بھرا دے چہلم دی مجلس پڑھی ہے۔ امام محمد باقر نے کالا علم چایا، شام دیاں ڳلیاں اچ ٹردے ودن، اعلان کر کے آہدے ودن، او شام دیاں وستیاں، جے مکاݨ ݙیوݨی ہووے، اڄ ساݙے زیور لہہ ڳئے۔ ایران دا عالم پیا لکھدے، امام محمد باقر اڳوں ٹردے آندن، ہر گھر اچوں عورتاں ٻاہر آئیاں، کالے کپڑے سندھلے موت دے ٻدھے ہوئے، کئی آہدی آندی ہے، ہائے اکبر، کئی آہدی ہے، ہائے عباس، کئی آہدی ہے، ہائے حسین۔ او میں قربان ونڄاں، اسے مکان دے در تے جیڑھا حویلی علی دی دھی کوں ملی ہئی نا جوانی ماݨے، امام سجاد بابا ٻیٹھن سامݨے، بابا طیب شاہ گیٹ تے ٻیٹھن سید الساجدین، اندر علی دی علی دھی۔ امام سجاد نے آ کے اطلاع ݙتی، اماں، ٻاہر 25,000 عورت آئی کھڑی ہے۔ بی بی آہدی ہے، کپڑے کیہو جئے ہن؟ اماں، کالے۔ بی بی آہدی ہے، مکاݨی ہن؟ جی اماں، مکاݨ ݙیوݨ آئی ہن۔ بی بی آہدی ہے، انہاں کوں آکھ رش نہ بݨاؤ، ہک ہک کر کے اندر آؤ، ہک ہک کر کے، میں رش دی ݙری ہوئی ہاں۔ اماں، ہک ہک کر کے؟ بی بی آہدی ہے، ہا، میں رکھݨی ہے اڄ مجلس دی بنیاد۔ تے میں ݙسݨے بھرا دے ماتمدار مستوراں نوں انہاں دا مقام۔ توڑے جو میکوں بھراواں دی موت کھا ڳئی ہے، وت وی میں بھرا دے رووݨ والی ہر مستور دا اٹھی کے استقبال کرساں۔ او میں قربان جاواں۔ علی دی دھی دی نگاہ اچ رووݨ والاں دا مقام کیا ہے؟ ہک ہک عورت آندی رہی، میری سیݨ اٹھی کے استقبال کردے رہے۔ اس علاقے والے جتھاں جتھاں جا ملدی ڳئی ہے، ٻہندیاں ڳئین۔ جݙاں عورتاں ٻہہ ڳئین، علی دی دھی تلیاں ٹیک کے اٹھی۔ بی بی آہدی ہے، شام دیاں وستیاں، میں تہاݙی شکر گزار ہاں، میرے بھرا دی مجلس تے آئی ہاں۔ آہدی، اڄ دی مجلس وچ تہانوں ݙسݨا چاہندی ہاں جو حسین گھوڑے توں کیویں لتھے۔ عورتاں آہدیاں، منت لاؤ جے سݨیندی ایں، کربلا دی تاریخ سݨا۔ سݨ گھنسو۔ آواز آندی ہے، جگر تے ہتھ رکھو، 60 ہجری ہئی، 28 رجب ہئی، ادھی رات دا ویلا ہئی، میں حسین دے رلے ماء دی قبر چھوڑی ہے۔ ہائے، بی بی آہدی ہے، 5 شعبان کوں مکے آئی ہاں، 8 ذی الحج احرام کھل ڳئے۔ آہدی ہے، 2 محرم کربلا آئی ہاں، چھیویں دی دیگر میرا پاݨی بند ہویا۔ آہدی ہے، ستویں گزری ہے، اٹھویں گزری ہے، نویں گزری ہے، 10ویں دی رات آئی ہے، ایݙی اوکھی رات آئی، نہ کوئی ماں ستی ہے، نہ کوئی بھیݨ ستی ہے، ساری رات ٻڈھڑیاں ماواں۔ آہدی ہے، جوان پتراں دے سر جھول، اللہ مان بھائی۔ کہیں ماں دا ویݨ آندا ای، اکبر کل ݙینہہ چڑھے، غازی توں پہلے تیݙی لاش آوے۔ کہیں ماں دا ویݨ آندا ای، اکبر کل ݙینہہ چڑھے، قاسم توں پہلے تیݙی لاش۔ بی بی آہدی ہے، کیا ݙساں، 10ویں دی رات ڈھلی ہے، میݙے اکبر نے زندگی دی آخری اذان آکھی۔ اکبر گلدستہ اذان تے آ کے آکھے، اللہ اکبر۔ اکبر دی ماں قرآن بند کیتے، انہیں دوڑی ہے جتھاں پردہ دار بیٹھے ہن۔ آہدی ہے، بیبیاں قرآن بند کرو، میݙے اکبر دی اذان سݨو۔ آہدی ہے، سوہݨی اذان کھڑا ݙیندا ہے۔ اللہ مان بھائی، سبحان اللہ، سبحان اللہ۔ بی بی آہدی ہے، سویر دی نماز، کوشش کرداں، کوشش کرداں، مائک اس قابل نہیں کہ بندہ مجلس پڑھے، لیکن پھر بھی کوشش کر لیندا، دو جملے میں ویݨ پڑھ لواں۔ حیاتی ہووی۔ بی بی آہدی ہے، کیا ݙساں؟ بی بی آہدی ہے، کیا ݙساں؟ حسین نماز پڑھائی۔ ہݨ میرے ݙیکھیں بھائی، لفظ قضا نہیں کرنا۔ بی بی آہدی ہے، نماز دا مکݨا ہئی، ساݙے خیمے پہلا تیر عمر سعد مارا ہے۔ ہائے ہائے، توں بے توجہی بیٹھا کریندا ہیں۔ اے نہ کسے ذاکر دی بابا جی مجلس ہے، نہ کسے مولوی دی مجلس ہے۔ بھائی جان، مجلس او کھڑی پڑھدی ہے جیں 70 قدم تے مریندا ݙٹھا ہے۔ بی بی آہدی ہے، سویر دی نماز دا مکݨا ہئی، ساݙے خیمے پہلا تیر عمر سعد مارے۔ بی بی آہدی ہے، پہلے تیر دا لڳݨا ہئی، ݙینہہ چڑھدا ہئی، جنگ ودھدی آئی ہے۔ آہدی ہے، ݙینہہ چڑھدا ہئی، جنگ ودھدی آئی ہے۔ آہدی ہے، میں ویہدی رہی ہاں، میرے مہمان مریندے رہے۔ آہدی ہے، ویہدی رہی ہاں، میرے جوان مریندے رہے۔ آہدی ہے، ݙیہدی رہی ہاں، میرے اکبر نوں برچھی لڳدی۔ آہدی ہے، ݙیہدی رہی ہاں، میرے قاسم دی لاش تے گھوڑے بھڄدے رہے۔ آہدی ہے، ݙیہدی رہی ہاں، میرے اصغر نوں تیر لڳدا رہیا ہے۔ وت کوئی ایہو جیہاں لفظ آئے، بی بی مٹی تے ٻہہ ڳئی ہے۔ عورتاں آہدیاں، ݙسا کے ہویا؟ آہدی ہے، کیا ݙساواں، کل 70 قدم دا فاصلہ۔ آہدی ہے، بھرا مریندا پیا ای، میں قرآن چائی کھڑی ہاں۔ آہدی رہی ہاں، اماں ایندے چھڑاوݨ آلے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تے ہݨ روندے ہو۔ حیاتی ہووی جیڑھے بندے پرسہ ݙیوݨ آئے نا۔ بی بی آہدی ہے، 11 دا ݙینہہ آیا۔ 11 محرم دی سویر اساں اکبر دی شادی دے زیور پاتے۔ بابا جی، اکبر دی شادی دے۔ حیاتی ہووی، بی بی آہدی ہے، زیور پا کے میں کوفہ ٹری آں۔ آہدی ہے، کربلا توں کوفہ 45 میل، میرا 43 قضیہ۔ بی بی آہدی ہے، کوفے آ کے پہلا خطبہ میں پڑھیا ہے، ݙوجھا خطبہ میری بھیݨ پڑھیا ہے، تریجھا خطبہ سجاد پڑھیا ہے۔ آہدی، ایہا ڳالھ آ، ترائے خطبیاں بعد میں کوفہ فتح کیتا ہے۔ کوفہ دی فتح دے بعد میں شام وچ تہاݙی مہمان تھئی آں۔ جݙاں پہلی وار آئی ہم، رش ڈھیر ہئی، تہاݙیاں جھولیاں مصروف ہن۔ آہدی ہے، ہو سڳدا ہے کہیں دی کوئی حسرت رہ ڳئی۔ آہدی ہے، جھولیاں بھرو، او میکوں پتھر مارو۔ آہدی ہے، نہ میݙا غازی ہے، او نہ میݙا قلمان۔ علامہ جی، سبحان اللہ، سبحان اللہ۔ حیاتی ہووی جیڑھے ہائے کر کے روندے وچ۔ عورتاں آہدیاں، منت لا، سانوں پتہ نہ ہئی جو توں علی دی دھی ہیں۔ گزریاں معاف کر چھوڑو۔ علی دی دھی آہدی ہے، معاف کیتا ہے۔ آہدی ہے، نہیں، نہیں، جے دلوں معاف کیتا ہے، کوئی شام دا کم ساݙے ذمے لا۔ علی دی دھی آہدی ہے، شام دا کم؟ آہدی، آؤ، غریباں آلے قبرستان میری معصومہ دی قبر ہے۔ آہدی ہے، جݙاں گرمی ودھ ونڄے، پاݨی چا کے لڳیاں ونڄے، اوکوں آکھائے، معصومہ جاڳ، اوئے اساں پاݨی گھن آئے۔ الامان، الامان۔ ہݨ اجازت ݙیندے ہو، پڑھاں مجلس، ہݨ پڑھاں ماتم آلے ویݨ۔ حیاتی ہووی جیڑھے حلقے دے ماتمی ٻیٹھے، ست ݙینہہ ماتم بھائی جان ہوندا رہیا، ست ݙینہہ مجلس ہوندی رہی۔ اٹھواں ݙینہہ آیا، شہداء دے سر آوݨے شروع ہوئے۔ اس علاقے آلے جیڑھے شہید دا سر آندا ہے، میں منبر دی قسم ہے، وارث جھولی بݨیندی ہے۔ سب توں پہلے اکبر دا سر آئے، اکبر دی ماں گھدا ہے۔ قاسم دا سر آئے، قاسم دی ماں گھدا ہے۔ غازی دا سر آئے، عباس دی بھیݨ گھدا ہے۔ چوتھے نمبر تے کوئی ایہو جیہا سر آئی، 25,000 عورت جھولی بݨائی ہے۔ کرو سوال کہیں دا سر آئی؟ علم دی قسم ہے، چوٹیاں والے اصغر دا سر آئی۔ اصغر دی ماں نے ٻچڑے دا سر گھدا ہے۔ اچا ویݨ کر کے آہدی ہے، پیا تارا فجے ردا چڑھسی اصغر، او پائے مرغ ٻولیسن ٻولی معمول متا۔ الامان، الامان، الامان۔ الحمدللہ، بڑا گریہ ہو ڳیا۔ محمد علی بڑا رو گھدا نے۔ جتنے ماتمی ہو، 7 صفر، 7 صفر، حیاتی ہووی محمل ٹرے۔ 20 صفر دا ݙینہہ پہلا پہر آئی، یا اکبر دی جاگیر دے ٻنے تے آ کھڑی ہے۔ او میں قربان جاواں، او میں قربان جاواں۔ حیاتی ہووی اکبر دی جاگیر دا ٻنا ہے۔ جابر اڳوں والا ہے، آہدے ٹور کے گھن ونڄ۔ سید آہدے نہ ٹرا، شام ٹری آندی ہے۔ جتنے ماتمی ہو، اس ویلے جابر دوڑدا ہویا غازی دی قبر تے آئے، اچا ویݨ کر کے آہدے، تیݙی سرحد تے ترائے محمل آئے، او کہیں ملک دی قید گزارے ہن کھلے ہوئے سر، او مستوراں دے، او رات روندا ہک بیمار، آہدے ہک ام المصائب بی بی ہے جیڑھی قافلے دی۔ اللہ مان، پڑھاں چھوڑاں، ݙسو، پڑھاں؟ حیاتی ہووی جیڑھے ماتمی ہو بابا جی، جݙاں آکھس ام المصائب ہے، غازی دی قبر ہلی ہے، آواز آندا ہے، 72 دی ماتمدار ہے۔ اوکوں ونڄ آکھ، اپݨی سواری آلا اٹھ میری قبر تے گھدی آ، نالے آکھیں چا، نوکر پیا پچھدائی تیرا پیکا ناں، متاں زینب ہائی، او میکوں ݙس آئے بنت امام ہے کیا سانوراں دی، او جاگیر وچوں، او دھی آئی ام المصائب۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ حیاتی ہووی۔ جݙاں جابر آکھے غازی پیا آہدے محمل سمیت لڳی آ۔ جی سید، اچا ویݨ پیا آہدے تیݙا پیکا ناں، متاں عالیہ ہا، او میکوں ݙس آئے بنت امام ہے کیا سانوراں دی، او جاگیر وچوں، او دھی آئی ام المصائب۔ جابر آہدے غازی پیا آہدے، اپݨی سواری آلا محمل میݙی قبر تے گھدی آ۔ بی بی آہدی ہے، سجاد محمل ٻلہا، میں آداب زیارت قائم کریندی ہاں۔ بی بی آہدی ہے، میں پیدل ٹر کے ویندی ہاں۔ حیاتی ہووی ٹردی ہوئی حسین دی قبر تے آ ٻیٹھی ہے۔ سلام کر کے آہدی، شام دی تھکی ہوئی دا سلام۔ قبر اچ آواز آئی ہے، مبارک ہووی، قید چھٹ ڳئی ہے۔ چھٹݨ دا نام ہے، میݙی سائݨ قبر تے متھا مارے، اچا ویݨ کر کے آہدی ہے، قید تاں چھٹدی ہے، جیندیاں دی میں دھاویندی، مر ڳئی آں ہک ویر حسین دی الفت ہئی، او 9 میل میں ٹردی رہی، آہدی میکوں بھل ڳئی موت۔ ماتم حسین، ماتم حسین، صلی علی محمد۔ جی بابا لکھ وار اچا ویݨ آیا جو قید تاں چھٹدی ہے، اے وو جیندیاں دی، او میں دھاویندی، مر ڳئی آں تاں ویر حسین دی الفت ہئی، او 9 میل میں ٹردی رہی آں۔ آہدی کھڑی ہے، میکوں بھل ڳئی ہے ماں تے عباس بھرا دی، او جݙاں پیش کچہری تھئی آں، 5 لکھ بدمعاش۔